لا کرے لیٹ لا بجاوے تا تاں ٹھیک ہے نہیں تا پھر دین تے تا لازمی کر ہمیں نہیں کچھ بندا پیاز تو پہلے دین بجا پھر نکل سی کوئی نہ کوئی بندیاں تسلی دا بڑی دیتی ہے آکھدے بڑا وڈا نام ہے دین بجا جنگل باہر چھڑ سا گاں دا دودھ پیاؤ سا تینو قسم ہے گگے چوہان دی باہر نکلیا باہرا تینو قسم ہے گگے چوہان دی ڈنگ نہ ماری کرلی نہ سٹی جگ نہ سٹی کھوڈے چ پیا تا وی باہر آ جا انہاں تریڑاں چ پیا تا وی باہر آ جا باہر نکل تینو لوے تینو گگا چوہان جاندا کیڑے پاس ایڈے آ بندے سچے آن یار ایڈی بلا نانگ بخائی کے بڑی اللہ دے شکر لب گیا بس کڑے من کڑے من کول من بندے سچے آن جو بڑا ودی اتھے بڑا اج پھر آ گیا نا میرے قابو ہیں پیشاں پیشاں کیوں ہٹنا ہے ہن میرے تو ڈردا پیا ادھے آ میرے سامنے ہو چھپتے بار بلا میں تینوں کرن دینا بس ریکھ لاویں نس کرے من قول من
ਰਹਿਮਨ ਗੁੱਗੇ ਪੀਰ ਚੌਹਾਨ ਦੇ ਇਹਨੇ ਕੁਰਲੀਆਂ ਸੱਟਣਾ ਤੈਨੂੰ ਮੈਂ ਹੁਣ ਗੱਜਣ ਦੇਣਾ ਕਮਲਿਆ ਸ਼ੂਕਦਾ ਸ਼ੂਕਦਾ ਹੀ ਖਲੋ ਜਾ ਸੇ ਫੱਦ ਦਾ ਫੇਰ ਵੀ ਮੈਂ ਤੈਨੂੰ ਲਵਣਾ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਬਸ ਕੜੇ ਮੰਨ ਜਾ ਕੜੇ ਮੰਨ ਜਾ ਜੇਡਾ ਸ਼ੇਰ ਤਲ ਜਾ ਅੱਲਾ ਨੂੰ ਮੰਨ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਨੂੰ ਮੰਨ ਗੁੱਗੇ ਪੀਰ ਚੌਹਾਨ ਨੂੰ ਮੰਨ ਬਸ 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 ਓ ਨਾ ਇਹ ਨਾ ਕਰ ਬਸ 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 ਬਹਿ ਜਾ ਬਹਿ ਜਾ ਬਹਿ ਜਾ ਬਹਿ ਜਾ ਹਾਏ ਹਾਏ ਸ਼ੁਕਰ ਹੈ ਮਾਲਕ ਦਾ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਬੜੀ ਗੱਲ ਸੁਣੀ ਹੈ ਗਰੀਬ ਦੀ ਚੱਲ ਫਿਰ ਆ ਜਾ ਨਿਕਲ ਚਲਾਂ ਚਲਾਂ ਹੁਣ ਚੱਲ ਤੇ ਆਪਦਾ